محمد علي سيال صاحب جن کي ته توهان جي سامهون اچي نعت پيش ڪئي. موبائل چايم ڏٺم. الله نه دنيا سي نه دولت سي نه گهر آباد ڪرني سي نه دنيا سي نه دولت سي نه گهر آباد ڪرني سي تسلي دل ڪو ملتي هي خدا ڪو ياد ڪرني سي اگر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا تو ڊال لو گلي ۾ طوق محمد ڪي غلامي ڪا. منهنجا واجب الاحترام عزيزو دوستو ۽ جماعتيو، مان الله رب العزت جو جيترو به شڪر ادا ڪيان اهو گهٽ آ. ان رب ڪريم جا لکين ۽ ڪروڙين احسان. الحمدلله ان رب ڪريم جا لکين ڪروڙين احسان توهان ۽ اسان جي مٿان. هي رمضان المبارڪ جو بابرڪت مهينو آ ۽ اڄ ستاويهين مبارڪ ڀلاري رات آ. هن رات جامع مسجد فريد آباد ۾ الحمدلله قرآن شريف جو ختم مبارڪ پورو ٿيو. مان سڀ کان پهرين پنهنجي استاد حافظ احمد خان سومري صاحب جن کي پنهنجي طرفان پنهنجي جماعت جي طرفان لک لک مبارڪباد پيش ٿو ڪيان جو انهن اسان جي هن جامع مسجد جي مصلي تي بيهي ڪري الحمد کان وٺي والناس تائين الله جو ڪلام پاڪ تراويحن جي صورت ۾ پورو ڪري پڙهايو ۽ مان پنهنجي هن. रिकॉर्ड तू पीछे कर। अच्छा शुक्र जो ताद जो आप हल्का समय दे। हाँ जिंदगी जिक्र ना नहीं कटवाया। तुम यहाँ दबा या फोटो तो कट भला औकात नहीं तेरी। प्लीज सेल्फी बस मेरा बाप हाँ मेरा प्लीज।